Ah, gerald. Oh, my God.
ਮਾਰੂਫ ਜੀ ਬਾਲੋ ਬਾਲੋ ਬੰਦੇ ਨੂੰ ਬਾਲੋ ਬੈਠਾ ਸਾਰਾ ਨਾ ਬੱਖੋ ਲਿਆ ਹੀ ਆ ਕਰਦਾ ਬੈਠਾ ਆ ਲੰਗ ਨੂੰ ਸਾਰਾ ਕੀ ਆ ਦੇ ਜੀ ਨਾ ਦੇਖ ਬੈਠਾ ਜੀ ਉਹ ਬੰਦੇ ਬੈਠੋ ਦੋ ਮਿੰਟ ਬੈਠੋ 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 ਸਾਰਾ थोड़ा सा देना एक मिनट जस्ट ਤਿਆਰੀ ਕਰ ਰੱਖੀ ਸੀ ਕਿ ਕਿਸ ਦਿਨ ਬਾਬਾ ਜੀ ਆਵੀਂ ਆਮ ਚੱਲ ਗਾਉਂਗੇ ਇਸਤਕਬਾਲ ਕਰਨ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਆਣੇ ਹੋ ਅੱਜ ਇਸ ਪੀਰ ਕਲੀ ਮਾਂ ਮਹਾਰਾਜ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਿਦ ਮਹਾਰਾਜ ਸਾਹਮਣੇ ਬਦਨਮ ਤੇ ਰਸੀਦ ਮੌਜੂਦ ਹੈ ਸਾਰਾ ਲੋਕ ਜਿਸ ਅਕੀਦਤ ਨਾਲ ਜਿਸ ਪਿਆਰ ਨਾਲ ਆਇਆ ਉਨਕਾ ਵਾਸਤੇ ਉਨ ਵਾਸਤੇ ਵੀ ਦਵਾ ਕਰੇਗਾ ਦੋ ਮਿੰਟ ਤੁਮ ਉਨਕੋ ਕਲਾਮ ਵੀ ਸੁਣੇਗਾ ਤੇ ਤੁਮ ਉਨ ਦੀਦਾਰ ਵੀ ਹੋ ਜਾਏਗਾ ਤੇ ਅੱਗੇ ਫਿਰ ਸਫਰ ਵੀ ਹਮ ਕਰਾਂਗੇ ਤੁਮ ਉਨਕਾ ਸਵਾਲ ਵਾਸਤੇ ਆਇਆ ਕੋਈ ਆਏ ਤਾਰੀਖ ਬਣੇ ਇਹ ਤਾਰੀਖ ਹੀ ਤੇ ਨਹੀਂ ਗੁਰ ਰੋਡ ਦੀ ਤਾਰੀਖ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਹੈ ਲੇਕਿਨ ਸੁਗਲ ਰੋਡ ਦੀ ਵਜ੍ਹਾ ਦੀ ਬਾਬਾ ਸਾਹਿਬ ਇਸਨੇ ਕੋਈ ਸ਼ਹਿਰ ਬਣਾਇਆ ਮੈਂ ਥਾਰੀ ਜਾ ਇਸੇ ਰੋਡ ਤੇ ਕੰਮ ਕਰਿਆ ਕਰੇ ਤੇ ਜੋ ਇਸੇ ਰੋਡ ਦੇ ਉੱਪਰ ਕੰਮ ਕਰਿਆ ਕਰੇ ਤਾਂ ਬੈਠ ਜਾ ਅਸਰ ਬੈਠ ਜਾ ਦੇਖੀ ਸਾਹਿਬ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿਰ ਰਹਿਮਾਨਿਰ ਰਹੀਮ ਮੇਰਾ ਅਸੂਲ ਹੈ ਪਹਿਲੇ ਸਲਾਮ ਕਰਤਾ ਹੂੰ ਇਬਾਦਤੋਂ ਕੀ ਤਰ੍ਹਾਂ ਮੈਂ ਇਹ ਕੰਮ ਕਰਤਾ ਹੂੰ ਜਨਾਬ ਹਜ਼ਰਤ ਲਾਰਵੀ ਸਾਹਿਬ ਕੀ ਨਜ਼ਰ ਇਹ ਸ਼ੇਰ ਕੇ ਗਨੇ ਦਰਖਤੋਂ ਕੇ ਸਾਏ ਕੀ ਉਮਰ ਲੰਬੀ ਹੋ ਕੇ ਇਨਕੇ ਨੀਚੇ ਮੁਸਾਫਰ ਕਿਆਮ ਕਰਤੇ ਹੈ ਗਨੇ ਦਰਖਤੋਂ ਕੇ ਸਾਏ ਕੀ ਉਮਰ ਲੰਬੀ ਹੋ ਕੇ ਇਨਕੇ ਨੀਚੇ ਮੁਸਾਫਰ ਕਿਆਮ ਕਰਤੇ ਹੈ ਉਹ ਇੱਕ ਅਲਾਮਾ ਇਕਬਾਲ ਕਾ ਇੱਕ ਸ਼ੇਰ ਹੈ ਕਿ ਤਮੰਨਾ ਦਰਦੇ ਦਿਲ ਕੀ ਹੋ ਤੋ ਖਿਦਮਤ ਕਰ ਫਕੀਰੋਂ ਕੀ ਨਹੀਂ ਮਿਲਤਾ ਯੇ ਗੌਹਰ ਬਾਦਸ਼ਾਹੋਂ ਕੇ ਖਜ਼ੀਨੋਂ ਮੈਂ ਨਾ ਪੂਛ ਇਨ ਖਰਕਾ ਪੋਸ਼ੋਂ ਕੀ ਅਦਾ ਹੋ ਤੋ ਦੇਖ ਇਨਕੋ ਯਦੇ ਬੈਜ਼ਾ ਲੀਏ ਬੈਠੇ ਹੈ ਆਪਣੀ ਆਸਤੀਨੋਂ ਮੈਂ ਅਲਾਮਾ ਇਕਬਾਲ ਨੇ ਹੁਬਤ ਭਾਈਚਾਰਾ ਔਰ ਮਿਲੀ ਇਸਕੇ ਉੱਪਰ ਦੂਸਰੀ ਜਗ੍ਹਾ ਫਰਮਾਏ ਹੋਇਆ ਹੈ ਯਹੀ ਮਕਸੂਦ ਫਿਤਰਤ ਹੈ ਯਹੀ ਰਮਜ਼ ਮੁਸਲਮਾਨੀ ਯਹੀ ਮਕਸੂਦ ਫਿਤਰਤ ਹੈ ਯਹੀ ਰਮਜ਼ ਮੁਸਲਮਾਨੀ
اخوت کی جہانگیری محبت کی فراوانی بتانے رنگ و خون کو توڑ کر ملت میں گم ہو جا نہ تو رانی رہے باقی نہ ایرانی نہ افغانی تو حضور قبلا کی نظر ایک شعر ہے کسی کسی کو تھماتا ہے چابیاں گھر کی خدا ہر ایک کو اپنے خدا ہر ایک کو گھر کا پتہ نہیں دیتا اور انہی کی وساطت سے مغل روڈ میں بہت ساری پرابلم آئی جنہاں میں بڑا بڑا لوکاں کی سربراہی جناب چودھری اسلم صاحب اور جناب میاں صاحب کا تو خیر کہنا ہی کیا اس طرح ہمارے اوپر جو زڈو سایہ رہے ہو اس کا نال ہم نے مغل روڈ میں 5-4 سال تو امیتا ڈیوٹی کر رہے ہیں اور ہماری مطلب ہے خوش قسمتی ہے کہ انہیں کی جڑی ہے انہیں کا ذریعہ ہے یا روڈ باضابطہ ایک عام آدمی واسطہ عام طور پر واسطہ ہے یا تھرو ہو گئی ہے اور مت جلا اس گھر کو یہ گھر تیرا بھی ہے میرا بھی ہے ہم ان سے استدعا کریں گے کہ آج کا موقع پر یہ دعا کریں اور ہم سب واسطہ ہے اور اللہ تبارک و تعالیٰ انہیں نہ لمبی ان کو سایہ مارا ہے اوپر آپ ہوئے مہمان ویسی مرزا رشید صاحب جناب جہانگیر صاحب لیاقت صاحب میرے دوستو بھائیو پیاریو جس جگہ کے بیچ ہوں اس وقت کھڑو تھرے گئے کل کرو تم تو ہوں اکٹھا ہوا 1986 بکری بکرمی 5 ڈیٹ 86 تے 14 ہو گیا 100 جی اور 66 ہو گیا یہ جی 200 بکرمی کا 80 ہو گیا 80 سال پہ ہوں اس رستہ پہ چلتا ہوں آمین اور ہر دفعہ خداوند کریم نے میں نا نواں تے نواں موقع مہیا کیا نواں تے نواں سواری ملی اور نواں تے نواں میرا دوست ملا 80 سال میری عمر 7 سال دم چاڑن بیج نچن اس سے پیچھے ہوں ات پھرے ہوں تاریخ کا لحاظ نال بھی مغل روڈ کی کیفیت ملنا چاہیے کہ مغل روڈ کی وجہ کیا ہے کیوں آئی وجہ تسمیہ بیٹھا رہا ہوں جہاں سائٹ ہو جائے اور چپ کر تھنا تے اوپر ہیر پور تک جاڑی آبادی ہے ان کا کے آپس میں تعلق ہے لڑی کا پیر بابا دین صاحب کا ہاتھ کو دکھے وہ میرے کو سب تھرے کو جس وقت آؤں اس وقت 2-4 چیز ہوتے ایک مہینہ اپنا بزرگ یاد ہے پہلی بار ہوں انہیں کے نال آئے بھی تھے میری ماں بھی تھی ہم آیا تھا اوڑی کے رستے گیا تھا اس رستے حضرت جناب حاجی صاحب لاڑا بھی تھا ان کو یاد بھی تھا اس کے بعد اتمار کارائی ہوتی رہی انہوں نے میری مخالفت کی اور میں یہ تو کوڑا وغیرہ منگایا تو انہوں نے پوچھا ہی نہیں تو شیخ صاحب نے کنگن لے کے جلسہ تو سے دسیا تو شیخ صاحب نے پتہ لگا کہ اصلی کون ہے نقلی کون ہے لیکن اصلی تم ہے کہ میں تم نہ نہیں چھوڑ سکتی میں سردار صاحب سموٹیاں کا بیچوں ایک لڑکوں کو شاید پی ڈی پی میں ہے اس نے کیا ہوں اس رستے تو باقی کسی نے یہ نہیں کہی کہ ہماری گڈی کراس کر کے ابھی گئی چوکی آج ہی نہیں کیوں
ہاں شوقیا جی شوقیا جی تو پھر جناب تیار تھا جی بل نہیں تھا تو نال بارش ہوئی اس کی وجہ سے روکے ہو تو پھر عمر عبداللہ صاحب کے متعلق سنے کہ وہ تیار ہیں میں شکر کیا جی کسر یہ واقعی پوری کریں گا اس کے بعد ہوں آیا اس رستہ سے میرا اس نے غلام نقشبند نے بھی تو میر علی نے بھی نماز پڑھ کے لموں پہ ہوتا آیا تو میں نے کہنے لگا جی ہم پیر والے رستے تو نہیں پہنچ میں کہتا انہوں نے کس طرح کہتا بھائی انہوں نے مننی بھی نہیں تھی خیر بھی آیا تو انہوں نے سوا بارہ بجے ہی ٹیلی فون کیا جی کہ ہم ہی تو اتر گئے ہیں چلے گئے فیاض پہ انہوں نے کیا پھر لسانا جا کے انہوں نے کیا لیکن واپسی پر انہوں نے رستہ نہ ملے تو وہ جموں گیا جی جی تو جموں تو بھی پھر گیا سنیا میرا تو تھارا اچا اچا پہاڑ ہے جڑا وہ دل کا پہاڑ دلوں کے نال پھسیا آمین وہ دلوں کا پہاڑ دل کے نال پھسیا ہوا آمین میرے کو ایسی سند ہے پونچھ سرداری کا لوگوں کے متعلق جڑی تھارے کول نہیں اور میں نہ ہر ایک انسان یا ہر ایک گراں کے متعلق علم خدا کے نال پیار کرنے والا خدا تے ڈرن والا خدا کو تابے دار کول میں نے اس گل کو علم میں نے اس گل کو علم ہے کہ سلسلہ کے نال پیار کرنے والا اور اپنا پیر خانہ کے نال اس کا روح قبر بھی چنی ہے سبحان اللہ سبحان اللہ باقی رہ گیا اتم تو ہوں میں نہ موڑے پیچھا تو تھاری مہربانی بڑی خوشی نال ہوں دعا کروں تے اسلم صاحب اجازت دیں ڈانگی صاحب اجازت دیں جے کدے میں نہ ایں گل چلے نہ دو دھڑا تھارے نال ہی رہوں گا تے دعا کر آمین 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 بیٹھو بیٹھو آمین یا اللہ آمین یا اللہ جو کوئی بام نہ آوے تھی بام میں کی ہے اور لب جاؤ بس کے سیجن بچا لے کے لیں گے جی بابا جی رکیں گے 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 گڈیا وا نکل سکے ہم کہ ان الٹا پھاس نہ رستو ہی نہ دے کوئی بات میں ہم نہ کھڑنو پہ جائے آئیے پہلے اس کو بتانا ہے اس کے پیچھے ہوگا گھیرا کیا ہے یہ کارنج بھی ایک چار ہے ہاں اپنا جنم نہ ڈالو یہ نہیں ہے
چمکین تھا نا اب تو چمبو ہی ہے سال ہو گیا کھڑ گیا نہیں کہ بھائی ایک ایک آدمی میرا کول آؤ کے گل ہے ساری نالے کرائے تو فیصلہ دا رات کی جگہ ہی منگ لیا نا تو نہیں کہ بھائی پھر تا ماما لگ گیا واہ گڈی گئی بابا جی کی پھر معافی کیوں نا صاحب محکمے میں گئی ہوں کراں عرض دس میں ہمیں پر ہے وہ میرا وکیل کوئی نہ قادر یار اپیل میں کراں جتھا
ਕਹਿਣੀ ਉੱਪਰ ਸਹੀ ਲੱਗਾ ਚੰਨਣ ਸ਼ੇਰ ਦਾ ਸਿਰਵਰ ਉਂਚਾ ਵਗੈਰਾ ਲਾਮੀ ਉਹ ਤੀ ਗੱਲ ਉਹੀ ਹੋਈ ਮਤਲਬ ਅਸ ਕਹਿਸਾਂ ਜੀ ਇਹ ਤੂੰ ਖਲ ਪਈਆ ਸੀ ਤੇਰੀ ਰਿਪੋਰਟ ਲੇਕਿਨ ਜ਼ਾਹਿਰ ਹੈ ਉਹ ਠੀਕ ਰਹੀ ਜ਼ਾਹਿਰ ਠੀਕ ਹੈ ਜ਼ਾਹਿਰ ਠੀਕ ਉਹ ਪੁਰੀ ਤਾਂ ਠੀਕ ਹੈ ਹਾਂ ਬਿਲਕੁਲ ਉਸ ਅਸਰ ਉੱਪਰ ਠੀਕ ਰਹੀ ਹਾਂ ਉਹ ਠੀਕ ਹੈ ਹਾਂ ਤੂੰ ਦੇਖ ਲਓ ਉਹ ਬਿਲਕੁਲ ਚਾਹੀਦੀ ਇਲੈਕਸ਼ਨ ਨਹੀਂ ਉਹ ਆਪਦਾ ਮਿਨਿਸਟਰ ਠੀਕ ਹੈ ਤਾਂ ਸਰਪੰਚ ਪ੍ਰੋਜੈਕਟ ਲਾਣਗੇ ਜਾਂ ਮੈਂਬਰ ਵਿੱਚ ਨਹੀਂ ਮੈਂਬਰ ਨਹੀਂ ਉਹ ਤਾਂ ਪੂਰਾ ਪੂਰਾ ਬਲਾਕ ਦਾ ਵੋਟ ਦੇਗਾ ਸਰਪੰਚ ਨੂੰ ਪੂਰਾ ਪੂਰਾ ਪੂਰੀ ਪੂਰੀ ਪੰਚਾਇਤ ਦਾ ਬਲਾਕ ਚੇਅਰਮੈਨ ਡਿਸਟ੍ਰਿਕਟ ਚੇਅਰਮੈਨ ਜਿਹੜਾ ਉਹ ਫਿਰ ਸਿਲੈਕਟ ਹੋ ਸੀਦਾ
ਅਸਾਂ ਕਿਹਾ ਉਹ ਵੀ ਇਲੈਕਟ ਕਰਵਾ ਪਾਣੀ ਲਿਆਓ ਪਾਣੀ ਦੇ ਮੈਂ ਸ਼ਾਨਦਾਰ ਫਸਟ ਕਲਾਸ ਅਰੇਂਜਮੈਂਟ ਕਰਨਾ ਸਾਰਾ ਇਸੇ ਮੰਮੀ ਤੇਰੇ ਮੈਂ ਖਿਦਮਤ ਕਰ ਤੋਰੇ ਹਾਂ ਜੀ ਖਾਓ ਇਸਾ ਦਿਓ ਮੰਮੀ ਆ ਕੇ ਤੋਰੇ ਮੈਂ ਕਿਉਂ ਗਏ ਕੁਛ ਹੋ ਜਾ ਨਹੀਂ ਪਤਾ ਨਹੀਂ ਤੁਹਾਨੂੰ ਮੇਰਾ ਸੰਗੀ ਦੋ ਥਾਂ ਮਡਰੋਟ ਜੀ ਇੱਕ ਕੱਚਰ ਟੋਰਾ ਵੇ ਧੋਕਰਾ ਨਹੀਂ ਉਸ ਕੋ ਪਾਈ ਕਾਲ ਬਾਬਾ ਜੀ ਉਹ ਇੱਕ ਮਿੰਟ ਨਹੀਂ ਮਾਰ ਸੁਏ ਤੋ ਦੋ ਪਾਈ ਦਾ ਵੇ ਇੱਕ ਨੂੰ ਨਾ ਜਲਾਲ ਦੀਨ ਤੋਂ ਜਲਿਓ ਕਿਨ ਥਾ ਤੇ ਇੱਕ ਨੂੰ ਨਾ ਕਾਲੋ ਤੋ ਜਿਸਨੀ ਇਤੀ ਬਾਵਲੀ ਵੇ ਪੀਰ ਨੇ ਇਸਕੇ ਮਾਰੀ ਥੀ ਤਾਜ ਸਾਹਿਬ ਮੈਂ ਵਕੀਲ ਗਏ ਇਹ ਬਾਵਲੀ ਵੀ ਜਲਸੋ ਤੋ ਤੇ ਉਹ ਮਿਲਟੈਂਟ ਨਹੀਂ ਮਾਰ ਛੋ ਉਹ ਬੜੋ ਦਿਲ ਆਲੋ ਤੋ ਦੋ ਬੜਾ ਕੱਲ ਇੱਕ ਗਾੜੀ ਕੇ ਸਾਥ ਗਾੜੀ ਮਾਰ ਤੇਰੀ ਮੈਂ ਜਾਣਾ ਥਾ ਬਾਬਾ ਜੀ ਪਹਿਲੇ ਪਹੁੰਚ ਜਾਣਗੇ ਇਸ ਕੋ ਤਾਂ ਖਤਰਾ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਸ ਦੀ ਗਾੜੀ ਪੁਜਾ ਰਹੀ ਜੀ ਉਸਕੋ ਲੱਗ ਗਈ ਕਹਿੰਦਾ ਯਾਰ ਕਿਆ ਕਰਨਾ ਹੈ ਲੜਾਈ ਕਰਨਾ ਹੈ ਮੁਕਦਮੇ ਸੇ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ 200 ਰੁਪਏ ਕਾ ਨੁਕਸਾਨ ਹੈ 100 ਕਾ 500 ਲੋ ਹਾਂਜੀ ਨੇ ਕੋਈ ਲੱਗ ਗਈ ਨਾਲ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਖਿਸਰ ਜੀ ਉਸਨੇ ਕਿਹਾ ਇਹ ਹੋਇਆ ਹੈ ਮੁਕਦਮਾ ਨਹੀਂ ਕਰਨਾ ਨਾ ਤੂੰ ਤਾਂ ਲੜਾਈ ਵੀ ਨਹੀਂ ਕਰਨੀ ਆਹ ਸੌਦਾ ਕਰ ਲੈਣੇ ਆ ਤੇ ਚੱਲ ਯਾਰਾ 100 ਰੁਪਏ ਨਾਲ ਤੇਰਾ ਨੁਕਸਾਨ ਹੈ ਉਹ ਕਹਿੰਦਾ 200 ਰੁਪਏ ਆਇਆ 500 ਲੈ ਸਿਰਫ ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਮੈਂ ਪੁਰਪੋਜ ਤੋਂ ਪਹਿਲੇ ਬਾਬਾ ਜੀ ਆ ਗਿਆ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਰਿੰਜ ਸਾਹਿਬ ਨਾਲ ਹਾਜੀ ਸਾਹਿਬ ਤਾਂ ਉਹਨਾਂ ਦੇ ਕੱਲ ਆਪੇ ਕਹਿ ਛੋੜੇ ਬਾਬਤਾ ਹੋਣੀ ਤਾਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਆਪੇ ਫਰਮਾਇਆ ਉੱਤੇ ਆਉਣਾ ਵੈਰੀ ਗੁੱਡ